ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ تەكشۈرۈش دوكلاتىدا كۆرسىتىلىشىچە، خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە قازاق قاتارلىق مىللەتلەرگە قارىتا پىلانلىق تۇغۇت تەدبىرلىرىنى كۈچەيتىۋاتقان بولۇپ، ئاياللارنى مەجبۇرىي بالا چۈشۈرۈشكە ۋە تۇغۇت چەكلەش ئوپېراتسىيەسى قىلدۇرۇشقا مەجبۇرلىماقتا. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ تەكشۈرۈش دوكلاتى خىتاينىڭ ھۆكۈمەت ھۆججەتلىرى، ئىستاتىستىكا مەلۇماتلىرى ۋە قولغا ئېلىنغان ئۇيغۇرلار ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى بىلەن ئېلىپ بېرىلغان سۆھبەت خاتىرىسىنى ئاساس قىلغان. تەكشۈرۈشكە قارىغاندا، دائىرىلەر قەرەللىك ھالدا تۇغۇت يېشىدىكى ئۇيغۇر ئاياللىرىنىڭ ھامىلىدار ياكى ئەمەسلىكىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلىپ تۇرىدۇ. ئۇلار يەنە تۇغۇت چەكلەش ۋە ھامىلىدارلىقتىن ساقلىنىش تەدبىرلىرىنى يولغا قويغان بولۇپ، ھەتتا ئون مىڭلىغان ئاياللار ئۈچۈن بالا چۈشۈرۈش ئوپېراتسىيەسى قىلدۇرغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، خىتايدا ئومۇمىي جەھەتتىن تۇغۇت چەكلەش ھالقىسى ئىشلىتىش ۋە ھامىلىدارلىقتىن ساقلىنىش ئوپېراتسىيەسى يېقىنقى يىللاردا ئازايغان. ئەمما بۇ ئىككى سان شەرقىي تۈركىستاندا تېز سۈرئەتتە ئاشماقتا. بىرلەشمە ئاگېنتلىقى يەنە كۆپ پەرزەنتلىك بولۇشنىڭ جازا لاگېرلىرىغا قامىشىنىڭ ئاساسلىق سەۋەبلىرىنىڭ بىرى ئىكەنلىكىنى بايقىغان. قازاق ئايال گۈلنار ئەمىرزاكنىڭ بىرلەشمە ئاگېنتلىققا ئېيتىشىچە، ئۈچىنچى بالىسىنى تۇغقاندىن كېيىن دائىرىلەر ئۇنىڭدىن تۇغۇت چەكلەش ئوپېراتسىيەسى قىلدۇرۇشنى تەلەپ قىلىدۇ. 2 يىلدىن كېيىن ھۆكۈمەت خادىملىرى ئۇنىڭ ئۆيىگە كىرىپ، ئۇنىڭغا 20 مىڭ يۈەن ئەتراپىدا يۇقىرى سوممىلىق جەرىمانە تالونىنى كۆرسىتىدۇ ھەمدە ئۇنى ئىككىدىن ئارتۇق پەرزەنتلىك بولغان دەپ ئەيىبلەيدۇ. ئەگەر جەرىمانە تۆلىمىسە، ئۇنىڭمۇ ئېرىدەك قايتا تەربىيەلەش لاگېرىغا قامىلىدىغانلىقىنى ئېيتىدۇ. ئۇ ئىنتايىن قىيىن ئەھۋالدا قالىدۇ. كېيىنچە قەرز ئېلىپ جەرىمانە تۆلەيدۇ ۋە ئارقىدىن قازاقىستانغا قېچىپ چىقىدۇ. يەنە بىر سابىق مەھبۇس تۇرسۇنئاي زىياۋۇدۇننىڭ بىلدۈرۈشىچە، دائىرىلەر ئۇنىڭ ھەيزى توختىغۇچە ئۇنىڭغا نامەلۇم ئوكۇل ئۇرىدۇ. سوراق جەريانىدا ھەر قېتىم ساقچىلار ئۇنىڭ قورسىقىغا تېپىپ، ئاخىرى ئۇنى تۇغماس قىلىپ قويىدۇ. بەزى مۇتەخەسسىسلەر بۇنىڭ نوپۇس سىياسىتى ئارقىلىق پەردىلەنگەن ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى كۆرسەتتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرگە يامان نىيەتتە ئارىلاشتى دەپ، ئامېرىكىلىق ئەمەلدارلارغا ۋىزا چەكلىمىسى قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. مىنىستىرلىكنىڭ باياناتچىسى جاۋ لىجەن بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن قەرەللىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكىنىڭ خوڭكوڭنىڭ ئاپتونومىيەلىك قۇرۇلمىسىغا زىيان يەتكۈزگەن ۋە كىشىلىك ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلغان خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئەمەلدارلىرى ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋىزا چەكلىمىسى قويغانلىقى ھەققىدە توختالدى. باياناتچى جاۋ، ۋاشىنگتون ھۆكۈمىتىنىڭ ساختا جازا ئارقىلىق خىتاينىڭ خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى توسۇشقا ئۇرۇنۇشىنىڭ مۇۋەپپەقىيەت قازىنالمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە خىتاي ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ خاتا قىلمىشلىرىغا قارىتا خوڭكوڭغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرگە يامان نىيەتتە ئارىلاشقان ئامېرىكا ئەمەلدارلىرىغا ۋىزا چەكلىمىسى قويۇشنى قارار قىلدى، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 26-ئىيۇن خوڭكوڭ ئاپتونومىيەلىك قۇرۇلمىسىغا زىيان سالغان ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىلغان خىتاي ئەمەلدارلىرى ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋىزا چەكلىمىسى قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باش دىرېكتورى تېدروس ئادانوم خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشى توغرىسىدا كىشىنى چۆچۈتىدىغان سۆزلەرنى قىلدى. ئۇ مۇنداق دېدى: «ئەڭ يامان ئەھۋال تېخى يېتىپ كەلمىدى. بۇنى دېگەنلىكىمدىن ئازابلىنىمەن. ئەمما بىز بۇنداق مۇھىت ۋە شارائىتتا ئەڭ ناچار ئەھۋالنىڭ كېلىشىدىن ئەنسىرەيمىز.» ئادانوم گەرچە نۇرغۇن دۆلەتلەردە ئىلگىرىلەشلەر قولغا كەلتۈرۈلگەن بولسىمۇ، لېكىن ۋىرۇس يۇقۇمىنىڭ دۇنيا مىقياسىدا داۋاملىق كېڭىيىۋاتقانلىقىنى، 10 مىليون 100 مىڭ ئادەمنى يۇقۇملاندۇرغان ۋىرۇسنىڭ ھازىرغىچە كەم دېگەندە 502 634 ئادەمنىڭ جېنىغا زامىن بولغانلىقىنى، تەدبىرلەرنىڭ بوشاشتۇرۇلغانلىقى ئۈچۈن ھەممە ئىشنىڭ ئىككىنچى دولقۇن سۈپىتىدە قايتا يۈز بېرىدىغانلىقىنى ئېيتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ مۇدىرى دۈشەنبە كۈنىدىكى سىن يىغىنىدا سۆز قىلىپ مۇنداق دېدى: «دۆلەتلەرنىڭ ئىقتىسادىنى ئېچىشقا باشلىشى بىلەن ۋىرۇسنىڭ تارقىلىش سۈرئىتى ۋە يۇقۇملانغۇچىلار سانى ئاشتى.» ئىران بۇ يىلنىڭ بېشىدا ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك گېنېرالىنى ئۆلتۈرگەنلىكى ئۈچۈن ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ ۋە 35 ئادەمنى قولغا ئېلىش بۇيرۇقى چىقاردى. ئىران ئىنتېرپولدىن ئىسلام ئىنقىلابى قوغدىنىش ئەترىتى قۇددۇس برىگاداسىنىڭ قوماندانى قاسىم سۇلايماننىڭ قەستلەپ ئۆلتۈرۈلۈشىگە چېتىشلىق دەپ گۇمان قىلىنغان 36 نەپەر ئامېرىكا ئەمەلدارىنى قولغا ئېلىشنى تەلەپ قىلغان بولۇپ، ئۇلارنىڭ ئارىسىدا پىرېزىدېنت ترامپمۇ بار. بۇ يىل 1-ئاينىڭ 3-كۈنى سۇلايمانى بىلەن ياردەمچىسى ئەل مۇھەندىسى ئىراقتىكى باغداد خەلقئارا ئايرودرومىنىڭ سىرتىدا ئامېرىكىنىڭ ھاۋا ھۇجۇمىدا قازا قىلغان. ئافغانىستاندىكى بىر بازار راكېتا ھۇجۇمىغا ئۇچراپ، 23 پۇقرا قازا قىلدى. خېلمان ئۆلكىسى ھۆكۈمىتى كوخنى بازىرى رايونىنىڭ ئالدى بىلەن تۆت راكېتانىڭ ھۇجۇمىغا ئۇچرىغانلىقىنى، ئاندىن بومبا ئېلىپ ماڭغان ماشىنىنىڭ كىشىلەر توپىغا بېسىپ كىرىپ پارتلاشنى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى بايان قىلدى. دەسلەپكى ئىستاتىستىكىغا قارىغاندا، ھۇجۇمدا 23 پۇقرا قازا قىلغان، 15 ئادەم يارىلانغان. باياناتتا بۇنىڭ تالىبانلار تەشكىللىگەن ھۇجۇم ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئەمما ھازىر ھېچقانداق تەشكىلات ياكى شەخس ھۇجۇمغا مەسئۇل ئىكەنلىكىنى ئېلان قىلمىدى. ئىگىلىنىشىچە، خېلمان ئۆلكىسىنىڭ سانجىن ناھىيەسىنىڭ كۆپ قىسىم جايلىرى تالىبان تەشكىلاتىنىڭ كونتروللۇقىدا ئىكەن.